مرچی چے پروگرامے؟ پروگرام ہمشے روے ہم گوکاں پچ کنے اودا استاد۔ ہاں دلشاد، بدے حالاں، اے سالی ہور بی اناں؟ ناکو ہور ءِ گوشت نہ کنے، بس اللہ ءِ طرفا جے خیر ءَ ہور بہ بیاں۔ ولی تو چے گوشے؟ من ہمے گوشاں کہ اللہ مکن ہور مبی۔ یار اللہ بکن ہور بہ بی، مگر نیکیں ہور بہ باں۔ ہور بہ بی، مگر آ ہورے توکا نقصان مبی۔ ہور اللہ ءِ رحمتے۔ او جلال، السلام علیکم، کڑا حالن بابا؟ اے بابا مردمے اینا کونڈے۔ اڑے بابا حالے وراں دے تھا مرے مرچی چے بیگے، چے نہ بیگے۔ درو سجے خیر ہے ابا، سجے خیر خیریت ہے۔ تو سنائن اسماعیل سندھی؟ بلا کالوا چے کتا منی برات قاسم ءَ بابا پشک چکتگی تتکا، چے مسئلہ کالوا گو؟ کالوا با شمبے گرگ لوٹی، منی گرات کہ من چ کالوا پت نیا، کالوا منی ادا مال اشی ءَ جو استے گرانڈ برتگی، اشی ءَ پس برتگی، آئی ءَ ہر برتگی، منی جو استے ڈگارانی توکا چکانا جتگی، کالو ءِ حالا ورا بکاں تو کالو ءِ پت شمبے۔ چے شما نشتگی ادا بری رہی آئی گرا حال ورا کنی۔ بری گڑا شمبے آرا گری، بری، بری۔ بابا سائیں، قاسم ءِ گیٹ بھی مزنیں نمی۔ بابا سائیں، منی لوگا کارے، ما روگے آں۔ تو روے؟ جی ہو۔ ابا، اسماعیل سندھی روگے؟ نہیں نا بابا، ما وت روے کرے۔ اے ولی تو بیا۔ او بابا شمبے، بابا تی وتی بچا ورے سرپدگاں بابا، منی قاسم برات پشکا چکی تچی رو بارے چیا۔ اسماعیل ای گپ و راستاں۔ نی کالو بیت ایں، ایشی انکوائری بہ بی، ایشی جست بکناں، اے چے مسئلہ ایں، شما مئے کرا اتکگی شکایت ءَ پہ لازم شما یک خبرے بیتا کہ شما منا حال دئیگا اتکگے، بلے نی اے ہستی سرزمین ءِ بچکا ما بگنداں، بچک و سئے روچے لوگا نئے، ما وت آئی ءَ پٹگے آں۔ بابا تو باں زاری ئے، تو باں بابا، تئی بچ منا شیطانی ءَ منا سجینانی پیرکے۔ دنیا ءِ توکا ما کئیوں چک دیت شیطان، بلے اے جو استے زمین ءَ بھی گٹھاں پاچی بابا۔ ہمکہ شیطان زمین ءَ ہوں گٹ پاچی۔ ساری ءَ یکی ءَ منا گوشتگا کہ کالو ما دیتا گٹ پاچگا بیتا درچکا۔ یکی ءَ منا ہمے حال دا کہ ایشی ہرے دم بھی گٹ پاتکا۔ نی ہمے زمین ءَ ہوں گٹ پاچی۔ بیتی باری مرچی۔ بابا، تئی گما سرپد نبی، گڑا منا بگو، ما بندنی بھینگے پہ ما وتی گسا۔ نا واجہ اسماعیل، چو جلدبازی مکن۔ بچک کئے لازم ما شے گراں، لازم تی شکایتاں۔ تو جلدبازی مہ، تو جلدباز مبے۔ آوا ننکے چکے، آئی ما سرپد کناں۔ تو وترا وا چی مکاناں۔ ہمت کر، من ترا گوشتا، ہمے جام ءَ مرچی ءِ واسطہ۔ اگر نہ سمجھے گڑا موا گندانی۔ ابا شمبے، تئی بچہ جو اسماعیل ءَ کارزوالی نہ کتا، اے اسماعیل سندھی جو تئی نیمگا انچو زنگ جنگے نا، شہ منی بھی باز کارزوالی کتا۔ جلال، تو ہوں راست گوشگے، واجہ اسماعیل ہوں راست گوشگے، بلے اے بچک پٹتا نی، اسکول بنداں، مدرسہ بنداں، تعلیم ءَ چہ دیر ایں، کجا چہ من ہنر ءَ بہ سکاریں، تین ہنر ءَ وت جاگی ءَ راہ بداتیں، بلے بیت بارے ایشی پارا من دیاں۔ منی گامیش ءِ چکے بوتکگی، تچگا بیتا، شپانکا گتا، منی ہر دزی کتگی، اور منی معصومیں چک ڈگارا نشتا بیتگاں، چماڑ جتگنتی۔ ارے شرے وڑا شمبے، ما رویں شرے نا، تی بچہ سرپد بکاں۔